قصه گو ۾ سلام عرض آهي. حياتي جي هڪڙي ٻي ڪيفيت آهي جيڪا اوهان سان شيئر ڪرڻ چاهيان ٿو. دير ٿي وئي آهي پر ان جي لاء اوهان کان بي انتها معذرت خواهه آهيان. ڪلهه کان وٺي ٽيليفونز وڄڻ شروع ٿيا آهن. مهربانن ڪالز ڪري پڇيو آهي ته خميس ٿي وئي آهي ۽ قصه گو اوهان رليز نه ڪيو آهي. اهو عجيب لڳو پر بهرحال اوهان جي محبت آهي منهنجي اکين تي آهي. هن فقير جي حياتي ۾ اوهان جي محبت اهم ترين خزانو آهي. جڏهن مون خواب نگر ڪيو پئي الله پاڪ اها توفيق ڏني هئي ته به بي انتها ڪالز، ٽيليفونز، اي ميلز سڀ ملندا هيا ۽ ترتيب آهي زندگي ۾ ته دوست ياد ڪندا آهن. شايد گهڻن دوستن کي اها اهو خيال اچي ويو آهي ته مان هر خميس تي اوهان جي خدمت ۾ حاضر ٿيندو آهيان ان ڪري ڪيترن مهربانن انتظار ڪيو پئي ۽ پوء آخرڪار انهن مون کي ٽيليفونز ڪرڻ شروع ڪيا ته سائين خير ته آهي ته توهان جو قصا گو ڪونه آيو آهي ته بهرحال خير هيو. ۽ اوهان جي خدمت ۾ مان حاضر آهيان. دير ٿي وئي تنهن جي لاء اوهان کان معافي گهران ٿو. زندگي ۾ جيڪا تعطل آهي جيڪا تاخير آهي اها به پنهنجي جاء تي هڪڙي خاص حيثيت رکي ٿي. چيو ويندو آهي ته اڻ هيريا نه هير متان هيرني ۽ هيريا نه ڦير متان وڙهني. هي زندگي جو هڪڙو طريقو آهي ۽ پرسوئيشن هڪڙي وڏي اهم شيء آهي ۽ ڪوشش ڪندس مان ته خميس ڏينهن حاضر ٿيان ٿو ته پوء خميس ڏينهن ئي اوهان جي خدمت ۾ حاضر ٿيان. ۽ ٻي ڳالهه اها ته هي جيڪا سوچ آهي نه اها رينڊم آهي اچي ٿي ۽ سوچيندو ته ماڻهو رهي ٿو ته ڇا ڳالهائڻ کپي پر اها پروردگار جي پاران هڪڙي عنايت آهي هڪڙي مهرباني آهي ته اهو خيال اوهان تي اچي ٿو ۽ توهان اهو خدمت ۾ پيش ڪيو ٿا ته بس اهو جيڪڏهن ڪجهه ڪا دير سوير ڪا تاخير آهي ته فقير کي فقير جي انهن ڪوششن کي انهن انهن خيالن کي انهن ڪوتاهين کي توهان درگذر ڪجو پيا. اڄ زندگي ۾ جيڪا محبت جي ڪيفيت آهي ان تي ٿورو چاهيم پئي توهان کي خدمت ۾ عرض ڪيان ته جيڪا گهڙي آهي جيڪو پل آهي چوندا آهن ته محبت جو هڪڙو پل نفرت جي لکين پلن کان وڌيڪ اهم ۽ سگهارو هوندو آهي نفرت جٽاء نه ڪري سگهندي آهي پر محبت رهندي آهي ته پوء تاعمر سڄي حياتي زندگي ۾ خيما کوڙي رهندي آهي ته اهو پل نه وڃائجي ان گهڙي کي ڪڏهن ضايع نه ڪجي ان گهڙي کي سانڍي رکجي. هڪڙو قصو ياد اچي ٿو ڪنهن صاحب جو ڪنهن ڳوٺ ۾ ان کي ڪو بورڊ وٺڻو هيو ڪا ميٽنگ جي بهرحال اتي پهتو ۽ ڪميونيڪيشن جا ٻيا رستا ڪونه هيا ته صرف هڪڙي ٽرين هوندي هئي جيڪا چوويهن ڪلاڪن ۾ هڪڙو ڀيرو اتان نڪرندي هئي ته صاحب جڏهن پنهنجي آفيس واري ڪم کان واندو ٿي ويو ته جڏهن هن جي بڪنگ هئي ٻئي ڏينهن تي ٽرين تي هو آيو ته اتي رش ڪافي هئي ۽ جڏهن هو ٽرين تي ويو پئي ته هن وٽ سامان جيڪو هو ته هن پنهنجي ڪليء کي ڏنو سامان ته هو ان سان کڻائي اچي. هاڻي جيڪو قلي هيو اهو مسڪين ڪو ڪراڙي عمر جو هيو سامان هڪ ٻه بيگز هيا ڪجهه فائلز هيا گهر جون شيون ڪجهه ته هو چيو کنيو ته هاڻي بوگي جيڪا هئي سا اڳيان هلي وئي سو هو تڪڙو تڪڙو پاڻ ته نڪري آيو پر جيڪو قلي هيو سو مسافرن جي رش ۾ ڦاسي پيو ۽ ڪٿي سهڪي پيو دير لڳي وئي هن کي ۽ ٽرين آهستي آهستي چرڻ شروع ڪيو هاڻي جڏهن هو اتي پهتو ته تيستائين ٽرين جيڪا آهي سا اسپيڊ پڪڙي چڪي هئي ته ٽرين اتان رخصت ٿي رواني ٿي وئي. هاڻي جڏهن رواني ٿي وئي ته ان صاحب چيو مونکي کاوڙ ته ڏاڍي آئي ته هي ڪهڙي بيوقوفي آهي نان سينس آهي هڪڙي ته هاڻي هي ڇا ڇا ڪيان هن کي مان ته هو سامهون هٿ ٻڌي بيٺو هجي چيائين سائين بس غلطي ٿي وئي ۽ هڪ لحاظ کان ان کي اهو به لڳي پيو ته ڪاش مون کي مون پوڙهي کي هي مطلب هي مون مان ان کان نه وٺان ها سامان ڏاڍو گلٽ فيل ڪري پيو ته هن صاحب کي چيو سائين هيئن ٿا ڪيون ته توهان اڄ مون وٽ اسٽي ڪيو ۽ توهان آرام ڪيو مون وٽ هي غلطي مون کان ٿي آهي توهان مون وٽ رهندو ته مون کي خوشي به ٿيندي ننڍڙو هڪڙو گهر آهي منهنجو توهان آرام سان هتي رهو سڀاڻي صبح جو مان توهان کي انشاء الله ساڳي ٽرين تي پڄائيندس ۽ توهان کي هن ڀيري ڪا به ڪوتاهي ڪانه ٿيندي. چيائين هاڻ بس مان ڇا ڪيان مون وٽ ٻيو ڪو آپشن ته هو ڪونه مون چيو ڀلا ٺيڪ آهي مان اتي رهي پوان ٿو هڪڙو خوبصورت ننڍڙو هڪڙو هن جو پيارو گهر هيو ان جي پاسي ۾ هن هڪڙي جاء تي مڙئي ڪو هيو آپشن اتي هن رهڻ جو سلسلو ڪيو ٻئي ڏينهن صبح ساڻ ناشتو به موجود هجي اها هر شيء جيڪا هڪڙي گهر ۾ هوندي آهي سا سڀ ڪجهه ۽ بهرحال سامان اول ئي کڻي شروعاتي کڻائي هو اتي اسٽيشن تي اچي پهتا چي هاڻي هن جي خدمت اهڙي عجيب هجي جو هو هر هر مون کي چئي ته سائين مون کي معاف ڪجو توهان جو هڪڙو ڏينهن منهنجي ڪري ضايع ٿي ويو توهان لاء چانهه وٺي اچان توهان جي هي خدمت ڪيان هو خدمت ڪيان پر بهرحال چي مون کي سمجهه ۾ نه پيو اچي ته مان ڇا ڪيان ته منهنجي دل ۾ آيو ته مان هن کي ٿورو ري پي ڪيان ٿورو هن کي هن کي ڪجهه ڪجهه پئسا ڪو ڏئي ڇڏيان ڪو هن کي ڪو بهرحال ڪجهه هجي ضرور غريب ماڻهو آهي ڪجهه هن ٿي پوندو پر مون کي همت نه پئي ٿئي ته مان هن کي اهو ڪيئن ڪيان ڇا ڪيانس مان هن کي ته بهرحال ٽرين آئي ۽ هو سامان وامان رکي ۽ مان جڏهن اندر ويٺس ته هو دريء کان اچي ٻاهر بيهي رهيو ۽ دريء کان مون کي چيائين ڏسو مان رپيٽ نٿو ڪيان پر مون کي معاف ڪجو نه مون کان غلطي ٿي وئي چيائين ڪا ڳالهه ڪانهي ڪا ڪجهه ڪونهي ڪو ته هاڻي ٽرين جو چرڻ شروع ڪيو ته هن ڏاڍي پيار ۽ پاٻوهه مان هٿ ملايو ۽ هٿ لڙڻ شروع ڪيائين ته جنهن مون پنهنجي کيسي مان جيڪا هڪڙي رقم پهرين ڪڍي رکي هئي ان کي رٻڙ ويڙهي رکيو مون ته هڪدم ان کي اها دريء مان ٻاهر اڇلائي ڏني. مون چاهيو ته مان هن جي ڪا مدد ڪيان. هن ايڏي منهنجي مدد ڪئي آهي، مون تي ايترو احسان ڪيو آهي، مان هن جي ڪا مدد ڪيان. ورهيه گذري ويا. ان ترجمي جو آخري جملو اهو هو، ويهن سالن کان پوء اڄ جڏهن مون اها پنهنجي ڊائري کولي ۽ اهو قصو پڙهيو ته مون کي ياد آيو ته زندگيء ۾ مون کي هڪڙو ئي حسين ۽ سچو ۽ سهڻو دوست مليو هيو جنهن کي مان ان اسٽيشن تي ڇڏي آيو هوس ۽ جنهن جي محبتن جي مون وٽ بظاهر ڪا به ڪو مداوو ڪونهي، ڪو ري پي ڪونهي، مان هن جي محبتن جو ٿورو به نٿو ادا ڪري سگهان. زندگي ائين ئي اٿو. اسان ڪهڙا ٿورا ادا ڪنداسين؟ اسان بس جيڪڏهن گڏ هلون ۽ هڪ ٻئي سان پيار ڪيون، هڪ ٻئي جو خيال ڪيون ۽ هڪ ٻئي جي محبتن جي احساسن کي محسوس ڪيون ته اها ئي زندگي جي سونهن آهي. شايد توهان تائين ميسيج پڳو، شايد نه به پڳو، جيڪڏهن ڪڏهن شيون ويگ ٿي وينديون آهن پر ائين هوندو آهي ته توهان کي ان گهڙيء جو ان پل جو لحاظ ڪرڻ گهرجي ته ان پل جي ڪيتري اهميت آهي. هڪڙو ٻيو ننڍڙو واقعو ذاتي توهان سان شيئر ڪرڻ چاهيان ٿو. اسان ميرپورخاص وياسين پئي ته ڪنهن ڍاٻي تي اسان بيٺا هياسين. سڄي فيملي هئي اسان اتي ناشتو ڪيوسين ماني کاڌيسين ناشتو ڪيوسين ناشتو ڪري اسان اتان نڪتاسين نه ته جنهن مهل اڃا ست اٺ ڪلوميٽر پريان اسان ڊرائيو ڪري وياسين ته منهنجي گهر واري کي ياد آيو ته هن جو بيگ ڪونهي ڪو هن جو پرس اتي رهجي ويو ته ياد آيو ته هن جو کٽ جي پائي کي نه ٽنگي رکي اتي پنهنجي بيگ ته اتي هن بيگ رکيو هيو اسان هڪدم موٽي آياسين. هاڻي موٽي جو اچون ته ڍاٻا ڍاٻن جهڙا ته سمجهه ۾ نه پيو اچي ته هاڻي ڪهڙي تي اسان وڃون ته ائين واپسيء جي رستي تي چيڪ ڪندا پيا اچون ته ڏسون ته هڪڙو ماڻهو آهي نه اهو هٿ لوڏي لوڏي پيو اسان کي اشارا ڪري. سو گاڏي ٽرن ڪري هن وٽ پڳاسين ته هن سيني سان هن بيگ کي لاهي رکيو هيو. چيسين هي توهان جي امانت هئي، مون کي پڪ هئي توهان موٽي ايندو ته ان ڪري مون هن کي پنهنجي سيني سان لاهي رکيو ته اهو اهو پري نه ٿئي. ته مون پنهنجي گهر واريء کي چيو ان بيگ کي کولي نه ڏسجانء. ان کي کولي ڏسندينء يا جيڪڏهن ڪنهن شيء کي ڳڻيندينء ته اها هن جي محبت جي بيعزتي هوندي. هن جي محبت کي سنڀالي رک، اهڙا ماڻهو ڪٿي نه ملندا آهن. ته بس محبتون جتي به ملنو سنڀالي رکندا ڪيو. زندگيء ۾ اضافو ٿي وڃي ٿو، رت جو دورو وڌي وڃي ٿو، اکين ۾ جوت جرڪي پوي ٿي، محبتون پنهنجو پورو ڪاڄ اسان جي مٿان نڇاور ڪن ٿيون. جتي به هجو آباد سلامت هجو. الله ڪريم جي حوالي وري ملنداسين انشاء الله.